کمیں وھد کش۔ نبشتہ کار مناج مکتار۔ تو ہم زان ئے کہ من ترا گوشگ ءَ آں، بلے اگاں ترا موہ رست، منی اے گلہ ءَ چم ءَ بجن گوں۔ ترا یات بیت، مئی 2011 سکیں آسگواریں موسمے ات۔ تبد پہ وڑے زمین ءِ ساہداراں پیلاشان ات ءُ ہمے آسگواریں تبد ءِ روچ ءَ ما شما وتی پولگ ءَ در کپتیں۔ ہمے زند ءِ لھتے وھد ءُ ساھتانی ہمراھی ءَ پہ ایوکی ءَ گیابان ءَ ہما نام ءَ شوھازگ ءَ اتیں کہ چاگرد ءَ داتگ اتاں۔ ما شما بچاریں، ہمے واھگانی گرنچ، اوستانی پند، رژنائیں پجار ما زرت ءُ دوست داشتاں۔ یک گپے پدا گوشاں، ترا یات بیت، ما شما چار سنگت اتیں۔ ما شما چے گوشت؟ دم برگی نہ ایں۔ ترا یات بیت، 2019 تو دم برت ئے پرچا؟ تو مدام ہمے گپ منا ہم یات داتگ کہ بے تواری مئے شمئے مرگ انت۔ تو پرچا وت پہ مھکمی بے توار بوت ئے؟ من اے گپ ءَ الم وت ہم ماراں کہ من رپٹگ ءَ آں پہ کئے؟ ہمائی واستا کہ پہ وتی ہاجتانی واستا وتی سرجمیں زند نہ، بلکیں وتی لوٹوکانی ارمان گوں ہاک ءَ ہوار کتاں۔ پدا گوشاں ناں، من ہما کردار ءَ گوشگ ءَ آں کہ آئی ءَ ہمک گوانک ءَ زمین ءُ شھیدانی توار ءَ وتی گوشاں اشکنگ ءَ ات۔ پہ ستک ءُ دلے مارا گوشگ ءَ ات۔ من ہما شاعر ءَ گوشگ ءَ آں کہ گوشتی، دز گوں کپتگاں، ڈونگ گوں کپتگاں، راج جنزاں منی۔ آجوئی ءِ سلاہ بندیں گلاں گوشت لشکر ءَ نوک کن۔ من ہما نام ءَ گوشگ ءَ آں کہ آئی ءَ وتی زند ءِ سرجمیں مارشت ءُ واھگ لوٹ کشتگ اتاں، پہ زمین زندگ ات۔ من ہما آھو گل ءَ گوشگ ءَ آں کہ آ نوروز یا یوسپ ءَ چہ آھو گل ءِ نام ءَ زانگ بوت۔ ءُ کت ہمیش انت، من ہمے واستہ نبشتہ کنگ ءَ آں کہ آھوگ منی نزیکتریں سنگتی ءَ ابید آھو گل یک انچیں کسہ ءِ جدائیں کردارے ءِ وڑا گندگ بوت۔ پمیشکا منا ہما اوستانی پرشتگیں ارمان نبشتہ کنگ پرماگ ءَ انت۔ جوان سال ءَ گوں رپٹگ ءَ اتاں، ببکش ات، گپ دراج بوت۔ بلے اوستانی شم کوردیم بنت، واھگ وتا درونت، بس سرتگیں ھدانی کدواں گوات بارت ءُ پدا کسہ ءِ آسریگ انچیں بے چاڑی ودی کنت کہ دوستناک چہ بے سمائی ءَ وتا درشان کن انت ءُ اے گیشیں کت بنت، واھگ بنت، ارمان بنت کہ تہ ءَ گک بجنت ءُ آ در کیت۔ پرچا چو؟ جست گوں کیا؟ چہ وتا چہ پسو اشکنگ بیت۔ تو وت شرتر زان ئے کہ چہ کلاں نزیکتر بوتگ ئے۔ سما بیت من چیزے نبشتہ کنگ ءَ آں، بلے ھیراناں کسہ کجا چہ بنگیج بکناں ءُ آسر کجا بہ بیت۔ گوں ہمے کولنجاں آ در کیت۔ چوش مہ بوت۔